ته جياپي جي هر ڪا ڪهاڻي وڌي پئي، جياپي جي هر ڪا ڪهاڻي وڌي پئي، اسان ڏي نصيبن جي راڻي وڌي پئي، اسان ڏي نصيبن جي راڻي وڌي پئي، اسين به زماني ۾ ماڻيون ڪا جنت، فقط سنڌ تنهنجو جي پاڻي وڌي پئي. بخشڻ عرض آهي. جي. نڪي ڪنهن تير جي ڊپ کان نه ڪنهن تلوار جي سڏ تي. نڪي ڪنهن تير جي ڊپ کان نه ڪنهن تلوار جي سڏ تي. نڪي ڪنهن بادشاهه بلڪل نه ڪنهن ڀوتار جي سڏ تي. هڻي ٺوڪر زماني کي کڻي اڄ دل جو نذرانو. پتافي نياز آ پهتو. حسن سرڪار جي سڏ تي. ۽ جيئن ته. جوابي شعر توهان جو. بلڪل جواب ايندو ۽ اچڻ گهرجي. بلڪل اچڻ گهرجي. اچڻ گهرجي. حسن منهنجي جي آڏو هزارين هار کائي ويا. وڏا ڪي شاهه ته وانگر ويچارا مار کائي ويا. کوليو مرڪ جي منهن پنهنجو. ته گهڻن جا پير ويا نڪري. ڇڏي محفل منهنجي ويا ۽ زخم ڌار کائي ويا. هيء ته منهنجو قصو پئي ٻڌائي. بهرحال هاڻي ڏسون ٿا ته نياز وٽ ڪهڙو نياز آهي. صحيح صحيح. جي نياز. عشق ڇا ٿو چوي. لڳي ڦڙڦوٽ جذبن کي. لڳي ڦڙڦوٽ جذبن کي اچانڪ نينهن جاڳيو آ. جهنگل جي بادشاهه وانگر ستل ڪو شينهن جاڳيو آ. جهنگل جي بادشاهه وانگر ستل ڪو شينهن جاڳيو آ. پتافي نياز هر پاسي اٿي آ پيار جي موسم. پتافي نياز هر پاسي اٿي آ پيار جي موسم. اندر ۾ عشق جون گوڙون اکين ۾. مينهن جاڳيو آهي. جواب بلڪل آهي هيڏانهن جواب ڇو نه هوندو. هيڏانهن جيڪڏهن مينهن جاڳيو آ. هوڏانهن به شينهن جاڳيو. هيڏانهن به شينهن جاڳيو آ. جي جي. متان ڀلجين مٺا ماڻهو توکي پنهنجو بڻائيندس. مبارڪيون. متان ڀلجين مٺا ماڻهو توکي پنهنجو بڻائيندس. ڪڍي ڇڏ وهم دل مان نه توسان نينهن لائيندس. بس. ڪڍي ڇڏ وهم دل مان نه توسان نينهن لائيندس. اهو ٿئي مرڪ جو اطلاع اشاري مان ئي سمجهي وڃ. نه جي هٽين ته پوء توکي به چڻا رخ جا چٻائيندس. جي. اڃا وسريا ناهن مون کي. اڃا وسريا ناهن مون کي وراڪا تنهنجي ٻانهن جا. بلي بلي. اڃا وسريا ناهن مون کي وراڪا تنهنجي ٻانهن جا. مري ويا مفت ۾ ڪيئي ڪٺل تنهنجي نگاهن جا. پتافي نياز جي سامهون ايڏي معصوم به نه ٿي. پتافي نياز جي سامهون ايڏي معصوم به نه ٿي. تنهنجي در تان ڏٺم کڄندي جنازا بي گناهه ۾. تماشو عشق جو ڏسبو حسن شاخون ڪڍيون آهن. تماشو عشق جو ڏسبو حسن شاخون ڪڍيون آهن. متان ڪي نينهن جون نوڙيون اچي وچ ۾ ڳنڍيون آهن. محبت زهر آهي مرڪ. محبت زهر آهي مرڪ جنهن کي پيئندا پيئڻ وارا. اسان جهڙا. وڃي تن کان پڇ خبرون، دليون جن به ڳنڍيون آهن. مئڊم مرڪ صاحبه، چڱو ٿيو تون هلي آئين، چڱو ٿيو تون هلي آئين، اها به چال منهنجي هئي. وڏو چالباز آ، واه واه. ڀلي ڪر لڪ سهيلين کان، اتي به ڳالهه منهنجي هئي. ڀلي ڪر لڪ سهيلين ۾، اتي به ڳالهه منهنجي هئي. پتافي نياز پئي جانچيو، تنهنجي هٿ ۾ هو موبائل، ڏسڻ سان هٿ ڏڪيا تنهنجا، اها مس ڪال منهنجي هئي. بلڪل پهرين تان. ٿي نه؟ بلڪل. هاء هاء. ايندي ايندي رڪجي ويئين، ها پر پيرن مان. مون ته پرولي ڳولي ورتي. ايندي ايندي رڪجي ويئين، ها پر پيرن مان مون ته پرولي ڳولي ورتي. ڪيڏو پئي انڪار ڪيئي، ها پر چپڙن مان مون ته پرولي ڳولي ورتي. الائي ڇو اجنبي تو مون سان اچي اک ملائي آ. الائي ڇو اجنبي تو مون سان اچي اک ملائي آ. منهنجي حسن سان ته تنهنجي اها حجت ئي اجائي آ. اٿئي جي مرڪ سان ملڻو ته سري محفل اچي تون مل. اٿئي جي مرڪ سان ملڻو ته سري محفل اچي تون مل. ڪسڻ جو شوق آ توکي ته ڪاتي مون به ٺپائي آ. واه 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 جي. غضب ناهي ته ٻيو ڇاهي. غضب ناهي ته ٻيو ڇاهي اندر سارو پيو وڍجي مرڪ ڀرين ٿي ڍڪ پاڻي جو نڙي مان سو پيو ڏسجي. الطافي نياز جي دل تي چڱو ڌاڙو هنيو آ تو. ٻڌا تون پاڻ او ظالم توکي ڇڏجي ته ڪيئن ڇڏجي. وري اوهان به ڪاسائي ٿيو بيٺا آهيو ڇا؟ توهان بس ٻڌندا وڃو. ٻڌندا وڃو. بلڪل. جي. مون کي به گهرج هئي تنهنجي مٺا ماڻهو ڀلي آئين. مون کي به گهرج هئي تنهنجي مٺا ماڻهو ڀلي آئين. جي ويٺي منهن مقابل ٿي برابر پوء مڃينديسانء. اٿئي اڄ مرڪ مان خطرو خدارا پنهنجو خير گهر. منهنجي قاتل نگاهن کان بچي وئين ته اڄ نئون ڄائين. سو بخشڻ ڳالهه ٿي ڪئيسين. اسان به حج کٽيو جيڪر، اسان به حج کٽيو جيڪر مئاسين نينهن ناتي ۾. ڇو جو مرڪ ڳالهه اهڙي ڪئي. اسان به حج کٽيو جيڪر مئاسين نينهن ناتي ۾. اسان جو ساهه آ اٽڪيل تنهنجي هڪ ٻول ٻاتي ۾. پتافي نياز جو توسان. پتافي نياز جو توسان قدرتي پيار ٿي ويو آ. پتافي نياز جو توسان قدرتي پيار ٿي ويو آ. اهو جي ڏوهه ٿي سمجهين لکي ڇڏ منهنجي کاتي ۾. نه ڪو رکڻو آهي ناتو، نه ڪا ڪا ڪرڻي نوازش آ. نه ڪو رکڻو آهي ناتو، نه ڪا ڪا ڪرڻي نوازش آ. محبت ۾ وري نه ڪا مڃڻي سفارش آ. کٽي ٿو ڪير هيء بازي، کٽي ٿو ڪير هيء بازي، ڏسون اڄ ڪير ٿو هاري. ڏسو اڄ مرڪ جو جادو، سمورن کي گذارش آ. مرڪ جو جادو اوهان ڏٺو؟ ٻڌو ٿم مست جوڀن ۾. ٻڌو ٿم مست جوڀن ۾ حسن مغرور ٿيندو آ. ٻڌو ٿم مست جوڀن ۾ حسن مغرور ٿيندو آ. برابر ڏيهه ساري ۾ گهڻو مشهور ٿيندو آ. پتافي نياز کان پڇ تون انهي جي ماجرا جنهن دم محبت جو مٺو داڻو ڦٽي انگور ٿيندو آ. اندر ۾ آگ جو درياء. اندر ۾ آگ جو درياء اکين ۾ انقلاب آ. اندر ۾ آگ جو درياء اکين ۾ انقلاب آ. هٽي وڃ لال شعلي کان متان سمجهي شباب آهي. ڏٺئي جي مرڪ جو جلوو جلي تون راک ٿي ويندين. اٿئي بهتر هليو وڃ هتان منهنجو توکي جواب آ. اڳي اڳي شاعر ۾ ڪوئلو پيو بيٺي. جواب جي تياري توبهان زاري. تو جهڙيون کڻي يادون. تو جهڙيون کڻي يادون جڏهن ڪا شام ايندي آ. تو جهڙيون کڻي يادون جڏهن ڪا شام ايندي آ. تنهنجي پاران تڏهن مون کي پياري جام ويندي آ. واه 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 ڀلو شعر ڀلو شعر. چري نه ٿي نڪي ڪر تون، چري نه ٿي نڪي ڪر تون پتافي نياز کي پڌرو پنهنجي منهن سان چئي ڏي تون ته مني بدنام ٿيندي آ. صدين کان به پراڻو آ حسن ۽ عشق جو جهيڙو. صدين کان ڀي پراڻو آ حسن ۽ عشق جو جهيڙو. ڪٿي ڪنهن سوڀ آ ماڻي ڪٿي ڪو غرق ٿيو ٻيڙو. ڇڏي ڏي مرڪ جي دعويٰ ملڻ منهنجو دشوار ٿئي. ڇڏي ڏي مرڪ جي دعويٰ ملڻ منهنجو دشوار ٿئي. نٿو سمجهين. هڪڙي ڏينهن توکي به ڪندس گهر ڀيڙو. اسان وارو شاعر ڪي ڪيرائين آ. تنهنجو مرڪڻ ماکي جهڙو. هاء هاء. تنهنجو مرڪڻ ماکي جهڙو، منهنجا گيت گلابن جهڙا. نيڻ مبارڪ تنهنجا ٻئي مسجد جي محرابن جهڙا. نياز پتافي جهڙن کي مار ڀلي تون مرضي سان. توکي ورندي ڏيندو ڪير، تنهنجا ڏوهه ثوابن جهڙا. بابو هي منهنجي دل جون ڳالهيون ڪيون. ماٺ ڪري ويهه. نه او سچي به منهنجا جذبا به اهڙا ئي آهن ڪجهه. توکي لڳي ئي ڪانهي تڏهن ته هيڏو سارو ٿي ويو آهين. نه مون کي لڳي ته آهي. الائي ڪٿان لڳي. اتان ئي ته لڳي آهي. نه نه جنهن کي لڳي آهي ان کي ڏس ته سهي ڪهڙو ٿيو بيٺو آهي. خير. ها تاڙي ٿي وڃي ان ڳالهه تي واه واه مرڪاڻ ڳالهه ٻڌ. بلڪل جواب ايندو. ايڏي نياز ۽ نوڙت کي تو ٺڪرايو آ. ڇا ڪريان. ڇا ڪريان. حسن مغرور آ عشق مجبور آ. اڇا. الله پڄڻ وارو آ. لکن جي ڳالهه ٻڌ منهنجي. ٻين کي به ٻڌائي ڇڏجان. لکن جي ڳالهه ٻڌ منهنجي، ٻين کي به ٻڌائي ڇڏجان. تون منهنجو پيار ماڻيندي، اهو خيال لاهي ڇڏجان. رکين ٿو دل شيشي جي، ڪرين ٿو مرڪ سان ماڻا. رکين ٿو دل شيشي جي، ڪرين ٿو مرڪ سان ماڻا. نه جي توکي نچايو مون، ته منهنجو نالو ئي لاهي ڇڏجان. بس آئون چوان ٿو هاڻ تون هيڏانهن منهنجي پاسي ۾ اچي ويهه. ڇو؟ بس هاڻ هن کان وڌيڪ ڇا چوندين. معنيٰ ڪنڌ کڻڻ جهڙو رهي ويو. نه نه ائين ته مڙس مقابلي جهڙو آهي. يار ڪمال ٿو ڪرين، آئون نياز جي پاسي آهيان، نياز خبر اٿئي اهو جواب ڏيندس هاڻي جو اصل. ٺاهه ٺاهه ٿي ويندي ۽ پبلڪ ۾ آهه آهه ٿي ويندي. جي. نياز بسم الله. تنهنجي تنهنجي جوڀن جا گل ٽڙندا، تنهنجي جوڀن جا گل ٽڙندا، مکڙيون رخ مٽائينديون. تنهنجي جوڀن جا گل ٽڙندا، مکڙيون رخ مٽائينديون. فقط توکان سوا ڪنهن کي هي اکڙيون ڪون چاهينديون. پتافي نياز ڇا ٻولي، پتافي نياز ڇا ٻولي، اها توکي خبر هوندي ته انبن جي سڪ ڪڏهن به انبڙيون ڪون لاهينديون. تنهنجو عشق هارايل منهنجي سونهن سوڀاري، تنهنجو عشق هارايل منهنجي سونهن سوڀاري. مون وٽ ٽهڪ ۽ مرڪون، تو وٽ ته رڳو آ زاري زاري. ڏسڻ جي مرڪ آهيان پر رکان ٿي نينهن جا نيزا. ڪنديس توسان اهڙو حشر، ڏسندئي هيء دنيا ساري. بس چوان ٿو هاڻ ته اچي ڳچيء ۾ هٿ وڌئي. سر اکين تي توهان جا ٻول. معنيٰ بقول استاد بخاري جي نياز. تنهنجي نوخيز نگاهن کان بچو ڪو ڪونهي. جو ڇٽو تير لڳو ٺيڪ گٿو ڪو ڪونهي. ڪو سڙي پيو ڪو ڳري پيو ڪو ڀري پيو آهون. تنهنجي پاڙي ۾ سڄي رات ستو ڪو ڪونهي. واه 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 جي. قهر جو رنگ ڀريو آ تو. قهر جو رنگ ڀريو آ تو پنهنجي سرڪش ديواني ۾. قهر جو رنگ ڀريو آ تو پنهنجي سرڪش ديواني ۾. قهر جو رنگ. قسم سان ڇا مزو آهي تنهنجي هڪڙي بهاني ۾. قسم سان ڇا مزو آهي تنهنجي هڪڙي بهاني ۾. وڻي آ ڪا ادا تنهنجي پتافي نياز کي ورنه حسن جي کوٽ ناهي ڪا. خدا جي ڪار خاني ۾. بس چوان ٿو اڄ تون هڪڙو ڪارڊ لوڊ ڪرائين سڀاڻي کان ٺهي ويندو. نه نه اها ڳالهه ڪانهي. اها ڳالهه ناهي. ناهي نه. ناهي بس مڙئي اها انهن ڳالهه. ٽيڪن ٻيڙي ضرور ٻوڙي آ. چلو خير واه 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 جي. متان ڀٽڪين ڪٿي دل حسن جي آبرو رکجان. ڀلي ڀلي هدايت آ واه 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 واه. متان ڀٽڪين ڪٿي دل حسن جي آبرو رکجان. تڪڙ جو ڪم ناهي هي. بخشڻ صاحب ٺيڪ آهي نه؟ تڪڙ جو ڪم ناهي هي، ڏٺي مان تون وري ڏسجان. ڏٺو آ مرڪ دنيا ۾، کوڙ هلن پيون چالاڪيون. ڏٺو آ مرڪ دنيا ۾، کوڙ هلن پيون چالاڪيون. اڄڪلهه جي لٽيرن کان. ٿورو هوشيار ٿي رهجان. اجازت ڏي، اجازت ڏي ته وارن ۾ هڪڙو گل لڳايان مان. چڱو جو گل جي ڳالهه ڪئي نه ته وڙهون ها اڄ اسين. اجازت، اجازت ڏي ته وارن ۾ هڪڙو گل لڳايان مان. ڏسو هاڻي پسند منهنجي زماني کي ٻڌايان مان. پتافي نياز لئه بيشڪ آهين انمول تحفو تون. سوچان ٿو نظر بد کان ڪٿي توکي لڪايان مان. مرڪ تلڪ لڳائي آئي آ، الائي ڪنهن ڪنهن سان ڦٽائي آئي آ. مون ائين سمجهيو شعر به پڙهه جي جي. ڏسي حسن منهنجو هينئون تنهنجو هريو آهي. ڏسي حسن منهنجو هينئون تنهنجو هريو آهي. چري مان ناهيان مٿو تنهنجو ڦريو آهي. ڏسڻ جي مرڪ آهيان پر ڏسڻ جي مرڪ آهيان پر رکندي چڻگ به آهيان. منهنجي سامهون جيڪو آيو سو مٿان کان ڪريو آهي. معنيٰ ڪريو ڪٿي ڪٿي آ سائين؟ مٿان کان ڪريو آهي. مٿان کان ڪريو اچها اچها شڪر آهي. ها ادا. ها بخشڻ واري ڳالهه هن شعر جي آهي ته مرڪ. جي. مرڪ صاحبه. جي سر. اڃا ٿورو پيار سان اڃا ٿورو. ميڊم ميڊم مرڪ صاحبه. هاء هاء هاء. معنيٰ ميڊم ٿو چئين ته واقعي پڦي ٿي لڳي. مرڪ صاحبه چئو ها جي جي. مرڪ صاحبه. جي جي. نڇاور گل ڪريان تو تان نڇاور گل ڪريان تو تان منهنجي خوابن جي شهزادي نڇاور گل ڪريان تو تان منهنجي خوابن جي شهزادي اٿئي ڇا ڀرت چولي جا. جهڙي مهراڻ جي وادي. پتافي نياز جون تو ۾ هزارين حسرتون آهن. اجايو ٻيا وٺي ويندئي، ڪري ڇڏ تون مون سان شادي. بخشڻ صاحب. بخشڻ صاحب ويو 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 ويو. بس ويو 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 ويو. توهان ويو مان شادي نٿي ڪيان ويو ويو ويو. نه نه توهان کي هتي شعر پڙهڻ لاء گهرايوسين، اسان جي دل جون حسرتون اوهين پنهنجي وات مان ڪيئن بيان نه نه ڳالهه ئي ٺيڪ. بخشڻ صاحب مطلب چوڻ جو ها اهو آهي. ناهي شادي جي ها ناهي توهان چپ ڪري ويو. بسم الله. تون پنهنجي جاء تي هن پهرين ڳالهه ڪئي گل جي مون سمجهيو ته گل ڪو گلاب جو آهي هيڏانهن گوبيء گل جي ڳالهه پئي هلي ۽ مٿان وري ڪئي ڳالهه شاديء جي مون شاديء جي ڳالهه ڪئي معنيٰ آئون زلفي شاهه کي ڪو نڪاح خوان وٺي آيو آهيان. يار مون کي ڪاوڙ ان ڳالهه تي آهي، مون کي ڇڏ آئون هلان ڇو ته. بس ڇڏ تون ڇڏ. هن ڊائريڪٽ ڌڪ مون کي هنيو. يوسف لغاري توکي غيرت ڪانه ٿي اچي. بس ڇڏ. هل هل جلدي ڪر. بس. اڳتي ٻڌاء. جي مرڪ. بخشڻ چڙي پيو آهي. بس. بخشڻ چڙي پيو آهي. ٻڌو ٻڌو بخشڻ ٻڌو. گهڻا حيلا هلائيندي هتان نه ڪو ورندئي نه ڪو سرندئي. ايئن ڪو تون. اجايو تنگ مون کي ڪندي. ته رڙيون به راڄ ٻڌندئي. پچر ڇڏ مرڪ جي هاڻي. پچر ڇڏ مرڪ جي هاڻي، نه ته هڻندئي گهڻا. بخشڻ مان لفظ ڪڍان جا ڪافي آ. بس سمجهڻ وارا ته سمجهي ويا. بس ڪافي آ ته پوء ٺيڪ آ. کائڻ پيئڻ ويندئي وسري. اها سٽ وري پڙهه. وري پڙهان. هائو. ڇڏ کڻي عشق اڳي ڪمزور آ. پچر ڇڏ مرڪ جي. پچر ڇڏ مرڪ جي هاڻي نه ته هڻندئي. بس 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 همراهه ڪري نه پئي. کائڻ پيئڻ وسري ويندئي. زلفي شاهه بس ائين ڪئي هاڻي هن ۾ به چلو. کائڻ پيئڻ وسري ويندئي. اکين مان لڙڪ پيا وهندئي. اکين مان لڙڪ ڇو وهندائي ڪو بصر وڍيندو ڇا؟ نياز جي بخشڻ. ڪيڏو ڀلو ماڻهو آهين الله جو قسم آ. تڪڙ نه ڪر. واه واه. تڪڙ نه ڪر صبر ڪر تون. ڪنهن کي ڪنهن کي؟ مرڪ کي آهي. اڇا مرڪ کي آهي. تڪڙ نه ڪر صبر ڪر تون اڃا شروعات آ پنهنجي. تڪڙ نه ڪر صبر ڪر تون اڃا شروعات آ پنهنجي. ڀلي ڪج شوق پورو تون پوء هر رات آ پنهنجي. پتافي نياز جي دل ۾. پتافي نياز جي دل ۾ وڄن پيا دهل ۽ شرنايون، انهي محفل مان سمجهي وڃ اها بارات آ پنهنجي. يار ڳالهه نه نه ڳالهه ٻڌ بخشڻ.